كورونا ۋىرۇسى ئاللاھنىڭ جازاسىمۇ ياكى ئومۇمىي ئاپەتمۇ؟ ۋابا پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدىمۇ تارقىغان. مۇئاز ئىبنى جەبەل، ئەبۇ ئۇبەيدە ئىبنى جەرراھقا ئوخشاش بۈيۈك ساھابىلارمۇ ۋابا ئارقىلىق ۋاپات تاپقان. ئۇلارمۇ ئاللاھنىڭ جازاسىغا ئۇچرىغانمۇ؟ بۇ ۋىرۇس ئەر-ئايال، چوڭ-كىچىك دېمەستىن تېگىدۇ. بۇ كىچىك بالىلاردا نېمە گۇناھ؟ خىتايدا كورونا ۋىرۇسى تارقالغاندىن كېيىن، بەزى قېرىنداشلىرىمىز بۇ ئاللاھ تائالانىڭ خىتاي تاجاۋۇزچىلارغا ئەۋەتكەن جازاسى دەپ خۇشال بولسا، يەنە بەزى قېرىنداشلىرىمىز بۇ ئومۇمىي ئاپەت، بۇ ۋابا دەپ خۇشال بولمىدى ياكى ئەندىشىلەندى. بىز ھېسسىياتىي نۇقتىدا ئەمەس، دىنىي نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدا، بۇ ۋىرۇس ئاللاھ تائالانىڭ خىتاي تاجاۋۇزچىلارغا ئەۋەتكەن جازاسىمۇ ياكى ئەمەسمۇ؟ ئالدى بىلەن بۇنىڭ جاۋابىغا ئېرىشىشىمىز ئۈچۈن بىزدە مۇسىبەت چۈشەنچىسى ئېنىق بولۇشى كېرەك. بولمىسا نۇرغۇنلىغان زىددىيەتلىك چۈشەنچىلەر پەيدا بولىدۇ. مەسىلەن، ۋابا پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدىمۇ تارقىغان. مۇئاز ئىبنى جەبەل، ئەبۇ ئۇبەيدە ئىبنى جەرراھقا ئوخشاش بۈيۈك ساھابىلارمۇ ۋابا ئارقىلىق ۋاپات تاپقان. ئۇلارمۇ ئاللاھنىڭ جازاسىغا ئۇچرىغانمۇ؟ دېگەنگە ئوخشىغان زىددىيەتلىك سوئاللاردىن قۇتۇلالمايمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئالدى بىلەن مۇسىبەتنىڭ خاراكتېرىنى بىلىشىمىز كېرەك. مۇسىبەتنىڭ خاراكتېرىنى بىلىش ئۈچۈن مۇسىبەتنىڭ كىمنىڭ ئۈستىگە چۈشكەنلىكىنى بىلىشىمىز كېرەك. مەسىلەن، بىر مۇسىبەت مۇسۇلماننىڭ ئۈستىگە چۈشكەن بولسا، ئۇنىڭ سەۋەبى ئۈچ خىل بولىدۇ. بىرىنچىدىن، ئۇنى گۇناھىدىن پاكلاش ئۈچۈن بولىدۇ. يەنى ئاللاھ تائالا بىر بەندىگە، بىر كىشىگە ياخشىلىقنى ئىرادە قىلسا، ئاللاھ تائالا ئۇنىڭغا دۇنيادا مۇسىبەت سېلىش ئارقىلىق ئۇنى گۇناھىدىن پاكلايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە، ئاللاھ تائالا بىر كىشىگە ياخشىلىقنى ئىرادە قىلسا، ئاللاھ تائالا ئۇنىڭ جازاسىنى دۇنيادا ئىلگىرى بېرىدۇ، دەيدۇ. ئاللاھ تائالا قۇرئان كەرىمدىمۇ ناھايىتى ئېنىق قىلىپ، ۋەلىيۇمەھھىسەللاھۇ الَّذِينَ ئامەنۇ، ئاللاھ تائالا مۇسىبەتلەر ئارقىلىق ئاللاھقا ئىشەنگەن مۆمىنلەرنى پاكلايدۇ، دەيدۇ. خۇددى دۇنيادىمۇ كىچىك جىنايەتلەرنىڭ جازاسى كىچىك مەھكىمىلەردە، چوڭ جىنايەتلەرنىڭ جازاسى چوڭ مەھكىمىلەردە جازاغا تارتىلغىنىغا ئوخشاش، ئاللاھ تائالامۇ كۇپۇرلۇققا ئوخشاش چوڭ جىنايەتلەرنىڭ جازاسىنى قىيامەتتىكى بۈيۈك مەھشەرگە قويۇپ، مۇسۇلمانلارنىڭ كىچىك گۇناھلىرىنى دۇنيادا مۇسىبەت سېلىش ئارقىلىق جازالاپ، ئۇلارنى پاكلايدۇ. بۇ ھەدىستە دېيىلگەندەك، ئاللاھ تائالانىڭ شۇ كىشىگە قىلغان ياخشىلىقى بولىدۇ. ئىككىنچىدىن، مۇسۇلمانغا چۈشكەن مۇسىبەت بەزىدە رەھمەت بولىدۇ. يەنى بىر مۇسۇلمان گۇناھ مەسىيەتكە چۆمۈپ، بىخۇدلاشسا، ئاللاھنى ئۇنتۇسا، ئاللاھ تائالا ئۇنىڭغا مۇسىبەت سېلىش ئارقىلىق ئۇنى ئويغىتىدۇ ۋە ئۆز تەرەپكە قايتۇرۇپ ئەكېلىدۇ. بۇ مۇسىبەت ئۇنىڭ ئۈچۈن رەھمەت بولىدۇ. ئۈچىنچىدىن، مۇسىبەت شۇ مۇسۇلماننىڭ قىيامەتتىكى ئورنىنى كۆتۈرۈش ۋە سەۋرچانلار بىلەن بىرگە قېلىش ئۈچۈن بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە، ئاللاھ تائالا بىر مۇسۇلماننىڭ تەقدىرىگە قىيامەتتە ئالىي ئورۇندىن بىرنى تەقدىر قىلغان بولسا، ئۇ مۇسۇلمان ھاياتى دۇنيادا ياخشى ئىش قىلىپ، ئۇ ئورۇنغا يەتكۈدەك بىر ئىشنى قىلالمىغان بولسا، ئاللاھ تائالا ئۇ مۇسۇلماننىڭ جىسمىغا، مېلىغا، بالىسىغا مۇسىبەت سېلىش ئارقىلىق شۇ ئالىي ئورۇنغا يەتكۈزىدۇ، دەيدۇ. دېمەك، بۇ مۇسىبەت ئۇ مۇسۇلماننىڭ قىيامەتتىكى ئورنىنى كۆتۈرۈشكە سەۋەب بولدى، دەيمىز. بىز مۇسۇلمانلارنىڭ بېشىغا كەلگەن مۇسىبەتلەرنى يۇقىرىقى ئۈچ سەۋەبتىن ئىزدەيمىز. ئۇنداقتا كاپىرلارغا كەلگەن مۇسىبەتچۇ؟ بىز قۇرئان ۋە ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا، ئاللاھ تائالانىڭ كاپىرلارنى كاپىر بولغانلىقى ئۈچۈنلا دۇنيادا جازالايدىغانلىقىنى تاپالمايمىز. يەنى ئاللاھ تائالا كاپىرلارنى كاپىر بولغانلىقى ئۈچۈنلا دۇنيادا جازالىمايدۇ. ئەمما كاپىرلاردا ئىككى سەۋەب تېپىلسا، مەزلۇملاردا ئىككى سەۋەب تېپىلسا، ئاللاھ تائالا دۇنيادا ھەر خىل بالايىئاپەت، ئىنسان ئاجىز كېلىدىغان ۋابا ۋە ھەر خىل كېسەللەرنى ئەۋەتىش ئارقىلىق بىر پۈتۈن زالىم كاپىر مىللەتنى يوق قىلىۋېتىدىغانلىقى قۇرئان كەرىمدە بىردىن كۆپ ئايەتلەردە بايان قىلىنغان. كاپىرلاردىكى ئىككى سەۋەب قايسى دېگەندە، كاپىرلار كۇپۇرلۇقىدا ھەددىدىن ئاشسا، يەنى ئۆزى كاپىر بولۇپ بولدى قىلماي، باشقىلارنى كاپىر بولۇشقا مەجبۇر قىلسا، ئىككىنچى سەۋەبى زۇلۇمدا ھەددىدىن ئاشسا. ئەمدى مەزلۇمدىكى ئىككى سەۋەب قايسى دېگەندە، بىرىنچىدىن، مەزلۇم شۇنچە قىيىنچىلىق، شۇنچە ئازاب، شۇنچە زۇلۇملارغا قارىماستىن، ئاللاھقا بولغان ئىمانىدا، ئاللاھقا بولغان ئېتىقادىدا كەينىگە چېكىنمەستىن، مۇستەھكەم تۇرغان بولسا، ئىككىنچىدىن، قولىدىن كېلىدىغان بارلىق مەجبۇرىيەتلەرنى ئادا قىلىپ تۇرۇپمۇ زالىملارنى يوقىتالمىغان بولسا، ئاللاھنىڭ ئارىلىشىدىغان ۋاقتى كەلگەن بولىدۇ. ئاللاھنىڭ ۋەدە قىلغان ۋەدىسىنى ئىجرا قىلىدىغان ۋاقتى كەلگەن بولىدۇ-دە، ئاللاھ تائالا ھەر خىل بالايىئاپەت، ۋابا، ۋىرۇس، ئىنسان ئاجىز كېلىدىغان قوشۇنلارنى ئەۋەتىش ئارقىلىق زالىملارنى ۋەيران قىلىدۇ. پىرئەۋن ۋە ئۇنىڭ قەۋمىنىڭ ھالاك بولۇشى، ئاد قەۋمىنىڭ ھالاك بولۇشى ۋە شۇنچە كۈچلۈك نەمرۇتنىڭ كىچىككىنە بىر پاشا بىلەن ۋەيران بولۇشى بۇنىڭ ئىسپاتى. ئەمدى نۆۋەتتە خىتايلارنى ساراسىمىگە سالغان بۇ ۋىرۇسمۇ خۇددى پىرئەۋننى ۋەيران قىلغانغا ئوخشاش، نەمرۇتنى ۋەيران قىلغانغا ئوخشاش ئاللاھنىڭ جازاسىمۇ ياكى ئەمەسمۇ دېگەن بۇ سوئالغا كەلسەك، بۇ سوئالغا نەتىجە چىقىشتىن ئىلگىرى كەسكىن ھالدا بۇ ئاللاھنىڭ جازاسى ياكى بۇ ئاللاھنىڭ جازاسى ئەمەس دەپ ھۆكۈم قىلىش ھېچكىمنىڭ ھوقۇقى ئەمەس ۋە بۇنىڭغا ھېچكىمنىڭ ھوقۇقى يەتمەيدۇ. چۈنكى ھېچكىم ئاللاھنىڭ سۆزچىسى ئەمەس. ئەمما بىز قۇرئاندا بايان قىلىنغان زالىملارنىڭ مۇسۇلمانلارنىڭ ھالاك قىلىنىش ئەھۋالىغا ۋە مەزلۇملارنىڭ ئەھۋالىغا قاراپ تۇرۇپ، يۇقىرىقى تۆت سەۋەب تېپىلغان بولسا، بۇ ئاللاھنىڭ جازاسى بولۇشى مۇمكىن دەپ قانائەت ھاسىل قىلالايمىز ۋە پەرەز قىلالايمىز. بىز قاراپ باقىدىغان بولساق، زالىم تاجاۋۇزچى خىتايلاردا قۇرئاندا ھالاك قىلغان پىرئەۋن ۋە ئۇنىڭ قەۋمى، نەمرۇت ۋە ئۇنىڭ قەۋمى، ئاد ۋە ئۇنىڭ قەۋمىگە ئوخشاش كۇفۇرلۇق ۋە زۇلۇمدا ھەددىدىن ئېشىشتىن ئىبارەت ئاللاھنىڭ ئاپىتىنى تەقەززا قىلىدىغان، ئاللاھنىڭ ئاپىتى، ئاللاھنىڭ جازاسىنى كەلتۈرۈشكە سەۋەب بولىدىغان ئىككى سەۋەبنىڭ تېپىلىدىغانلىقىنى كۆرەلەيمىز. مەسىلەن، خىتاي تاجاۋۇزچىلار كۇفۇرلۇقتا ھەددىدىن ئاشتى. يەنى ئۆزى ئاللاھقا كاپىر بولۇپلا بولدى قىلماستىن، مۇسۇلمانلارنىمۇ كاپىر بولۇشقا مەجبۇر قىلدى. بۇ كۇفۇردا ھەددىدىن ئاشقانلىقى ۋە شۇنداقلا زۇلۇمدىمۇ ھەددىدىن ئاشتى. شۇ بىچارە خەلقىمىزگە ئىنسانىيەت كۆرمىگەن زۇلۇمنى سەپ بولغاندىن كېيىن، قېنى ئاللاھىڭ، ئاللاھىڭ كېلىپ سېنى قۇتقۇزسۇن دەپ ئاللاھقا ھاقارەت قىلدى. ئاللاھقا ئۇرۇش ئاچتى. بۇلاردا ئاللاھنىڭ ئاپىتىنى، ئاللاھنىڭ بالاسىنى كەلتۈرىدىغان سەۋەبلەر تامامەن تېپىلدى. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر خەلقىمىزدىچۇ دېسە، بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرى شۇنچە زۇلۇم، شۇنچە قىيىنچىلىقلار ئاستىدا تۇرۇپمۇ، بىز ئاللاھقا بولغان ئىمانىمىزدا ئىنشائاللاھ مۇستەھكەم تۇردۇق ۋە كەينىمىزگە چېكىنمىدۇق. گەرچە بىر قىسىم كىشىلەر چېكىنگەن بولسىمۇ، يەنىلا بىزنىڭ ئۇيغۇر خەلقىمىز ئومۇمەن ئىسلامدىن چىقىپ كەتكەن، دىنسىزلاشقان ئەھۋال بولمىدى. دېمەك، بىز ئاللاھقا بولغان ئىمانىمىزدا كەينىمىزگە چېكىنمىدۇق. ئىككىنچى سەۋەبى بولغان قولىمىزدىن كەلگەن مەجبۇرىيەتلەرنى ئادا قىلدۇقمۇ؟ گەرچە بىز ئاللاھ تەلەپ قىلغاندەك تولۇق مەجبۇرىيەتلىرىمىزنى ئادا قىلالمىغان بولساقمۇ، ئىنشائاللاھ ھەر بىر ئۇيغۇر قېرىنداشلىرىمىز قولىدىن كەلگەن مىقداردا تىرىشچانلىق كۆرسەتتى دەپ قارايمەن. دېمەك، كاپىرلاردا تېپىلىدىغان ئىككى سەۋەب، يەنى كۇفۇرلۇقتا ھەددىدىن ئېشىش ۋە زۇلۇمدا ھەددىدىن ئېشىشتىن ئىبارەت ئىككى سەۋەب تېپىلدى ۋە مەزلۇملاردا ئىمانىدا مۇستەھكەم تۇرۇش ۋە قولىدىن كەلگەن مەجبۇرىيەتلەرنى ئادا قىلىشتىن ئىبارەت ئىككى سەۋەب تېپىلدى. ئەمدى بۇ يەردە ئاللاھ تائالانىڭ ۋەدە قىلغان ياردىمىنىڭ كېلىدىغان ۋاقتى يېتىپ كەلدى. چۈنكى ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە: «وكان حقا علينا نصر المؤمنين.» بىز مۆمىنلەرگە چوقۇم ياردەم بېرىمىز. «ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين.» سىلەر غەم قىلماڭلار، بوشىشىپ قالماڭلار. ئەگەر سىلەر مۆمىنلا بولساڭلار، ئىمانىڭلاردا مۇستەھكەم تۇرساڭلار، سىلەر ئۈستۈنلۈك قازىنىسىلەر دېگەن ۋەدىسىنىڭ ئىشقا ئاشىدىغان ۋاقتى يېتىپ كەلدى. بىز بۇ ئەھۋاللارغا قارىغان ۋاقتىمىزدا، گەرچە كېسىپ بۇ ۋىرۇس ئاللاھنىڭ جازاسى دېيەلمىسەكمۇ، پەرەز قىلالايمىز، قانائەت ھاسىل قىلالايمىز. يەنە بىر تەرەپتىن قارىغان ۋاقتىمىزدا بۇ قانائىتىمىز تېخىمۇ كۈچلىنىدۇ. بىزنىڭ شەرىئەتتە مۇنداق بىر قائىدە بار: «الجزاء من جنس العمل.» جازا قىلغان جىنايەتنىڭ تۈرىدىن بولىدۇ دەيدىغان. نۆۋەتتىكى بولۇۋاتقان بۇ ئىشلارغا قارىغان ۋاقتىمىزدا، زالىم تاجاۋۇزچىلار بىزگە قانداق جازانى تېتىتقان بولسا، نۆۋەتتە ئۇلارمۇ شۇنداق جازانى تېتىۋاتىدۇ. مەسىلەن، زالىم تاجاۋۇزچىلار 3 مىليوندىن ئارتۇق بىگۇناھ مۇسۇلمانلارنى كامپىغا سولاپ جازالىۋىدى، 50 مىليوندىن ئارتۇق خىتاي كاپىرلار كامپىغا سولاندى. ئۇلار بىزنىڭ ئاياللىرىمىزنىڭ، ھەمشىرىلىرىمىزنىڭ يۈزىنى ئاچۇرۇۋىدى، ئاللاھ تائالا ئۇلارنى ئەر-ئايال دېمەستىن يۈزىنى يۆگەشكە مەجبۇر قىلدى. ئىچكىرى ئۆلكىلەردە بىزنى ئوغرى كۆرسىتىپ، بۇلاڭچى كۆرسىتىپ، ياتاقلاردا، تاكسىلاردا، ئاپتوبۇسلاردا بىزنى چەتكە قېقىلىشقا مەجبۇر قىلغان بولسا، بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە پۈتۈن خىتايلار پۈتۈن دۇنيادا چەتكە قېقىلىشقا ئۇچرىماقتا. ئاللاھنىڭ ياردىمى بۇنىڭدىن ئاشكارا تەجەللى بولمىسا كېرەك. بلومبېرگنىڭ ئېنىق ئېيتىشىچە، ۋابا تارقالغان 10 كۈن ئىچىدە خىتاينىڭ تارتقان ئىقتىسادىي زىيىنى ئامېرىكىنىڭ خىتايغا ئېلىپ بارغان سودا ئۇرۇشىدىن ئېشىپ كەتتى، دېدى. بۇ پەقەت 10 كۈن ئىچىدە يۈز بەرگەن ئىش. بۇ داۋاملىشىۋاتىدۇ. ئەگەر شۇ زىيانلارنى ئامېرىكىنىڭ قولى ئارقىلىق سالغان بولسا، بىز قانچىلىك خۇشال بولار ئىدۇق؟ بىز بۇ ئەھۋاللاردىن ئاللاھقا بولغان ئىمانىمىزنى، ئېتىقادىمىزنى تېخىمۇ چىڭىتىشىمىز، ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ ئالدىدا ماددىنىڭ، تەرەققىياتنىڭ ھېچ نەرسە ئەمەسلىكىنى، قولىمىزدىن كېلىدىغان بارلىق تىرىشچانلىقلارنى قىلىش بىلەن بىرگە، قەلبىمىزنى ماددىغا ئەمەس، يەككە-يېگانە ئاللاھقا باغلاشنىڭ نەقەدەر زۆرۈر ئىكەنلىكى ۋە بىز ئىمانىمىزدا مۇستەھكەم تۇرساقلا، ئاللاھنىڭ ياردىمىنىڭ چوقۇم كېلىدىغانلىقىنى تونۇپ يېتەلەيمىز. بەزىلەر مۇنداق ئويلاپ قېلىشى مۇمكىن: بۇ ۋىرۇس ئەر-ئايال، چوڭ-كىچىك دېمەستىن تېگىدۇ. بۇ كىچىك بالىلاردا نېمە گۇناھ؟ ئۇلارنىڭ ئارىسىدىكى ياخشى كىشىلەردە نېمە گۇناھ؟ دەپ ئويلاپ قېلىشى مۇمكىن. مۇشۇنىڭغا ئوخشاش سوئالنىڭ ئۆزىنى ساھابىلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى كىشىلەرنى ئاللاھ تائالا مۇشۇنىڭدەك ئاپەت ئەۋەتىپ دۇنيادا جازالايدىغانلىقىنى ئېيتقان ۋاقتىدا، ساھابىلار: «ئەي رەسۇلۇللا، ئۇلارنىڭ ئىچىدىكى ياخشى كىشىلەرچۇ؟» دەپ سورىغان ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام: «يصيبهم ما أصاب الناس.» ئۇلارغىمۇ كىشىلەرگە يەتكەن نەرسە يېتىدۇ. يەنى ئاپەت ئۇلارغىمۇ يېتىدۇ. لېكىن قىيامەت كۈنى ئۇلار ئاللاھ تائالا تەرىپىدىن مەغپىرەتكە ۋە رىزۋانغا ئېرىشىدۇ، دېگەن. يەنە بىر ھەدىستە ئائىشە رەزىياللاھۇ ئەنھامۇ مۇشۇ سوئالنىڭ ئۆزىنى سورىغان. «ئەي رەسۇلۇللا، ئۇلارنىڭ ئىچىدە ئۇلاردىن بولمىغان، ئۇلارغا ئوخشاش زالىم بولمىغان قالغان كىشىلەرمۇ بارغۇ دەپ سورىغان ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلارنىمۇ ئوخشاش يەر يۇتىدۇ، لېكىن ئۇلار قىيامەت كۈنى نىيىتىگە قاراپ ھەشر قىلىنىدۇ، دېگەن. ئاللاھ تائالا ئۇلارنىڭ ئىچىدىكى بالىلار ۋە بىگۇناھ كىشىلەرنىڭ 50-60 يىللىق ھاياتىنى ئېلىپ، ئۇنىڭ بەدىلىگە قىيامەت كۈنى چەكسىز ھاياتنى بەرسە، يەنە ئادىللىق قىلمىغان بولامدا؟ چەكسىز دېگەن ساننىڭ قېشىدا 60 دېگەن ساننىڭ قىممىتى قانچىلىك؟ يوق. ئاللاھ ھالاك قىلغان پىرئەۋننىڭ قەۋمى، ئادنىڭ قەۋمى، نەمرۇتنىڭ قەۋمىنىڭ ئىچىدىمۇ ئاياللار باتتى، بىگۇناھ بالىلار باتتى. لېكىن ئۇلار ئاللاھ تائالانىڭ رازىلىقىغا ۋە مەغپىرىتىگە ئېرىشىدۇ.